سلام كما يتنهو تافتواتن كبراتن تخطاتل تددوي تي في نساعد زدالنا لكم حاصرتن واناون زيناتات كم تلو ملحجنا لكم قريبنا لنام تكتاتلنا عند قدمنا بكندي آرستن تبتاتهم كنفلم مثلا ربحان سرحتنياتاتن مرقاقات زتوادد سراح كم زتقلب كونفيدريشن محبرات سرحتنيا إثيوبيا جنفر تقراي آفليتوم بيت مازاجا كتما مغله أبز حلفوت شعات أوارح كلتشان 17 عام تمرد كابست فلالي فلفلات أتاوتات الألغ لتنت شعات بيليون بر أتاو كم زرخبه أفليتوم بيرو بهالن توريزمن مس بانك وغاغن بحبار بمخان نسرح زخل سند سمعنت مفرام زتا كم زكايدت حبيرو أبي إثيوبيا تجفيفهم أما أسرت تصنحول عليك لتميت إيرتراويان تسوقيهم نابزر سيرنا لنا مسألة توزينات بيني محدش سناي مكتتال مثلا ربحان سرحتنياتات نمرقاقات زتوادد السراح كم زتقلب كونفيدريشن محبر سرحتنياتات إثيوبيا جنفر تقراي قليتهم عالم لخاو معال شكالون مبل 236 عامات ببركي إثيوبيا دمام نمبل 5 عامات تخبير اللهم مثلا ربحان سرحتنياتات يكبر بزبل عب كتما شيكاغو هاجر أمريكا استولى ناقبي سرحتنياتات ناملا عالم تزرقيحو بمسوات بزحات استخبر على مخانو سندات تاريخ مزجيبو ميركبوم نتز تخايد سلاماو قالسي سرحتنياتات سعيبو دمام ببرك عالم كابست محايشون زصدقون ممرحتات معالتاو ساعات سراح شومنت ساعات كخون عبشن شومنت 284 أقواصرا فرنجي توسينوم عب إثيوبيا كابشن شعات 256 عام تمرد جميرو معالت شكالو كخبر جمر خوينوم عب تقراي عب تحت محبر سرحتنياتات 46 محبرات كمزلوان لالي 16 عبالات كمزلوانن عب كونفيدريشن محبرات سرحتنيا إثيوبيا حلاف بيت صحفة جنفر تقراي آيت قبر مدن ولد ماريام قليتهم مسكفليت حلوف مهيان أقبابت حزا سرحتنياتاتنا ملكيتو زرائي كفتتات كمزلو زغلطو آيت قبر مدهن اتمحبر بزغبرو زلو استوادد صعري اول كتكالا زلو سرحتنياتات كفليتهم كفصملهم زحاش وصيت سرخبلو سرح تسرحو إلهم نوزف كفليت مهيان أبل سرحتنياتات زفصم بدلاتنا ملكيتو اتمحبر اول كتكالات يغبرو بزلو قالسي بمرددانا بحق بمقرابن مفتح كرخبو مغبارو قليتهم ኣብ ትግራይ ዘሎ ህሉ ኩነታት ተጸገም ከቢድን ዝተሓላለኸን ምዃኑ ዝገለጹ እቶም ሓላፊ ክፍሊት ውዝፍ ኣመሃያ ኣብ ውልቃውን መንግስታውን ኣብያተ ትምህርቲ ዘሎ መምሃራንን ኣብ ካልኦት ዓውድታትን ዘለው ሰራሕተኛታትን ብዝምልከት ማዕለብ ዘይረኸቡ ጉዳያት ከም ዝኾኑ ገሊጾም እዚ ጸገም ምፍታሕ ምስ ሰብ ትካላትን ዝምልከቶም ኣካላት መንግስትን ብምዃን ሓቢሮም ከም ዝሰርሑውን ኣብሪሆም ሓላፊ ማሕበራዊ ውሕስናን ውልቀት ትካላት ዲስትሪክት መቐለ ኣይተ ኣበበ ተስፋይ مثلا ربحان سرحتنياتات زخبر بستودبن بستناببن مسرحيو نزي ጸገም مفتاح دما ات محبر متنخر وسان قده كم زلو قليصم محبر سرحتنياتات إثيوبيا حمشت عبيت حطوتات نا منغست كم زلاخ زغلصن تخون كما هيا سرحتنياتات زقرص متن قبري كنكي اواج ጉዳይ 11 سرحتنيان استحاته متن مهيا زوسن بورد خغبرلهم أبلل سرحتنيا زي حقاو سقمتن زوسدو 10 سقمت خوسدلهم سرحتنياتات أبلتاو سرحتهم ملوء وسنا رخيبهم كسرحو زيقبر ممرحي كلو ببرك عالم أبزريا مسل سرحتنياتات زصدق ممرحتات كم هاجر كصدقون كاب إيدنا أف زنبرو سرحتنياتات كم هيا بتوساخي مقراز كفلي زملكت مستزلو مخبار نابرا سلازي متاتن دقيمو كحسبولو زبل حطوتاتن أنفتن تلايخم كم زلو آيته قبرمتن وسيخم بيت مازاجا كتما مغله أبز حلفت شعات أوارح كلتشان 17 عام تمرد كابست فلالي فلفلات آتاوتات لألي كلتنت وتشعات بيليون بر آتاو كم زرخب فليتو بيت مازاجا كتما مغله أتحواباري بيت مازاجا بيتاو اتوت آيتمول جيتا قبر يسوس بمتكاس قديات كومونيكيشن تخاتما خمزة حبروم تخاتما أبجيت عامت كلتشان 17 عام تمرد زحلفت شعات أوارح كاوزف ليز 800 مليون برنم إكاب مدب تتحيزو لالي 447 مليون برم إكاب استخالن تخون بحافشا كان بيت مازاجا كابليزن كالوت آتاوتاتن زاقيت لالي كلتن نتبيت شعات بيليون بر كم استأكب حابيروم أب كتما مغلب بمسارة هابا كلتشن 13 عام تمرز تخايدت صنعات
بممرح دنب كراي 17638 كمون بممرح ليز 18437 بدمرو 36075 نستفلالي يغلغالو زعلو بوتاتات كم استمحدره يغلጽ بانصارو دما اب استفلالي اوان استفلالي يغلغالوታት زوعل مريت بليز وسيدوم لالي 2 بليون بر وزف عدا اب ايد ولቀ ሰባት كم ዝርከብ አይተ ሙልጌታ አዘኻኺሮም እነዚህ ስርዓት ንምትሓዝን ተኸተማት ተጠልበው ኩለ መዳይ ለማዓት ንምምላእ ተኸታተልቲ ግንዛበ ማዕበይ ስርዓት ዝግበሩ ዘለው ኮይኖም በመሰረት መምርሕ ሊዝ 6 እዝባር 2016 ውን ኣብ ልዕሊ ግቦም ዘይፈጸሙ ኣካላት ዝተፈላለዩ መምሕዳራዊ ስጉምትታትን ቅጽዓት ወለድን ከም ዝተጀመረ ተዛሪቦም ውዝፍ ዕዳ ኣብ ምምላስ ውን ጅማሮታት ዘለው ኮይኖም ሕጂ ውን ሰፊሕን ተኸታታልን ጻዕር ስለ ዘደሊ በብብርኩ ዘሎ መሪሕነት ሰሙያን ብትኹረት ምስራሕ ከድሊ ኢሎም ካብዚ ብተወሳኺ ኣጠቓማን ምሕደራን መሬት ውን ኣብ ልዕሊ ግቦኦም ዘይፈጸሙ ኣካላት ሕጋዊ ስጉምቲ ክውሰድ ከም ዝግባእ መልእኽቲ ኣሕሊፎም ክብል ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ መቐለ ሓቢሩ ቢሮ ባህልን ቱሪዝምን ምስ ባንክ ወጋገን በሓባር ንስራሕ ዘኽእል ስምምዕነት ንምፍራም ዘተ ከም ዘካየዱ ተገሊጹ እቲ ቢሮ ከም ዝሓበሮ ቱሪዝም ትግራይ ንኽዓቢ ባህሊ ትግራይ ንኽነቓቓሕ ሓድጊታትና ንኽዕቀቡን ግቡእ ምሕደራ ክረኽቡን ዓሊሙ ምዝተፈላለዩ መዳርግቲ ኣካላት እናሰርሐ ከም ዝርከብ ኣፍሊጡ ብዋናነት ምስሊ ትግራይ ንምቕያርን ረብሓ ህዝቢ ንምዕባይን ምስ ብዙሓት መዳርግቲ እናሰርሐ ከም ዘሎን ዝገለጸ እቲ ቢሮ ኣካል ናይዚ መቐጸልታ ድማ ምስ ባንክ ወጋገን ተማሳሊ ዘተ ከም ዘካየደ ሓቢሩሎም ባንክ ወጋገን በዓላት ብምድጋፍ ደሚቆም ክበዓሉን ቱሪዝም ቢዝነስ ክብረ በዓላትን ሓዊሱ ትካላት ኢንዳስትሪ ባህሊ ብምድጋፍ ዓብይ ግደ ይፍጽም ከም ዘሎን እዚ ዓብይ ስራሕ ብዝተወደበ መልክዕ ንምክያድ ዝኽእል ሓበራዊ ስምምዕነት ሰነድ ንምፍራም ዝኽእል ዘተ ድማ ከም ዝተኻየደ ኣፍሊጡሎም እቲ ቢሮ ወሲኹ ከም ዝሓበሮ ርክባት ብምጥንኻርን ትካላዊ መልክዕ ብምትሓዝን ዝነበሩ ጽቡቓት ንጥፈታት ንምጥንኻርን ከምኡ ድማ ኣብ ሓበራዊ ተረባሕነት ብምትኳር ሰራሕተኛታትን ኣመራርሓን ቢሮ ምስ ሓለፍቲ ስራሕ ባንክ ወጋገን ዓሚቕ ዘተ ዝተኻየደ ኮይኑ ኣብ ቀረባ እዋን ሰነድ ስምምዕነት ክፍረም ትጽቢት ከም ዝግበር ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ኣፍሊጡሎም ኣብ ኢትዮጵያ ተገፊፎም ማእሰርት ጸንሑ ልዕሊ 200 ኤርትራውያን ተሰጊጎም መንግስቲ ኢትዮጵያ ካብ ዝሓለፈ ዓመታት ሒዙ በብእዋኑ እናገፈፈ ቀይድዎም ካብ ዘሎ ኤርትራውያን ስደተኛታት እቶም ልዕሊ 200 ኣብዚ ሳልስት እዚ ሰጊግዎም ኣሎም እቶም ኣብ ዝሓለፈ ሚያዝያ ብመንገዲ መስመር ቡሬ ዓሰብ ናብ ኤርትራ ዝተሰገጉ ኤርትራውያን ሕጋዊ መንቀሳቐሲ ዘይብሎም ብዝብል ዝተገፈፉ ምዃኖም ሬድዮ ኤሬና ዝተወከሰቶም ኤርትራውያን ነበርቲ ከተማ ኣዲስ ኣበባ ሓቢሮም እንተኾነ ብዙሓት ካብኣቶም ሕቶ ዕቑባ ዘቕረቡን ኣብ ትሕቲ ጽላል ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ዝተመዝገቡን ምዃኖም እቶም ኤርትራውያን ኣመልኪቶም መንግስቲ ኢትዮጵያ ኣብዚ ዝሓለፈ ልዕሊ 6 ኣዋርሕ ኤርትራውያን ስደተኛታት ብተማሳሊ ክሰጉግ እዝን ሳልሳይ እዋን እዩ ኣብ ዝሓለፈ ታሕሳስ 2024 ቋጽራ ፈረንጂ ኣስታት 300 ኤርትራውያን ብመንገዲ ቡሬ ዓሰብ ናብ ኤርትራ ከም ዝተሰገጉ ኣይርስዓን እቲ መንግስቲ ሕጋዊ መንበሪ ፍቃድ ዘይብሎም ኣብዚ ሕጋዊ ንግዲ ሸርፍን ሓዋላን ከምኡ ድማ ካልኦት ንኢትዮጵያ ኣብ ዘስግን ንጥፈታት ይዋስኡ ኣለዉ ኣብ ልዕሊ ዝበሎም ናይ ወጻኢ ዜጋታት ስጉምቲ ክወስድ ምዃኑ ብተደጋጋሚ ኣጠንቂቑ ነይሩ እንተኾነ እቲ ግፋን ናይ ምስጓግ ስጉምትን ኣብ ልዕሊ ኤርትራውያን ጥራይ ዘነጻጸረ ምዃኑ ይተራዩ ሓያሎ ካብዞም ዝተገፈፉን ዝተሰገጉን ኤርትራውያን ኣቀዲሞም ብኹናት ኣብ ዝዓነዋ ማዓስከራት ስደተኛታት እቲ ሃገር ዝነብሩ ኮይኖም ብላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ከም ሓተቱ ዕቑባን ስደተኛታትን ኣፍልጦ ዝተዋሃቦም እዮም ፕሬዚዳንት ኢሳያስ ኣፈወርቅን ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ኣብ 2010 ዝመስረትዎ ኣብ ጽልዕ ሕወሓት ዝተመርኮሰ ስልታዊ ዝምድና ድሕርቲ ኣብ 2013 ዝተወልዐ ጀኖሳይዳዊ ኩናት ምዛሙ እናዛሕተለ ክመጽእ ተራዩ ኣብዚ እዋን እዚ ድማ ክልቲኦም ወገናት ብመንገዲ ዝምውልዎም ሚቴዎራትን ካልኦት ማሕበራዊ ሚድያታትን ንኹናት ዝትኽትኽ ዘመተን ፕሮፓጋንዳታትን ኣብ ምክያድዮም ተጸሚዶም ዝርከቡ እምበር ከስፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ንሰዓ ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ስለቲ ምክትታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸበ ሰሰናይ ንዓኹም